سلامت استاد جان۔ بیگاہ دیوان ات کماشانی، یاد منا کایاں پیشی گپانی، یاد منا کایاں پیشی گپانی۔ واہ یار۔ واہ یار۔ جی، اچھا۔ دل منی زخمی شر وڑالی۔ واہ یار، زخمی۔ دل منی زخمی شر وڑالی۔ چارلے زامو سیاہی۔ چارلے نرمو سیاہی۔ سنگت و دوستاں، سلامتی۔ راس الخیمہ سفر ما جتا۔ اے مئے واجہ ہستیں دیدگیں نثار عادل صاحب ہیں۔ اے و مئے ٹپی، ما پیار ءَ گوشن ٹپی۔ بلے نام ایشی زخمی، دلاور زخمی۔ دلاور زخمی ہیں، ایشی ہستیں معروفیں مردم، شما زانے، ماشاءاللہ شاعر مئے ہستیں، قوم ہستیں، است و نیست ہیں۔ باقی پرویز امام کاشاپی ہیں، عبداللہ جان ہیں۔ باقی ہوار بے انشاءاللہ ما روگا ہمشے فجیرہ ہستیں ٹور ہوتی جنے دبا ہے۔ تو ما ہستیں اودا دروشما گندے گوادر ہے۔ بالکل۔ سرے، اورماڑہ ہے، کولواہ ہے اور مئے بلیدہ ہے۔ شمئے دیما اے سجیں دروشم دیمترا انشاءاللہ شما گندے، شمئے دیما ظاہر با۔ کجنت منزل، کجا مسافر، سفر پہ ہوشاں مئے ارس گرانیں۔ اڑے نیم بالیں دل ءِ کپودر، چہ نیم راہ گسر کپانیں۔ اے نیم بالیں دل ءِ کپودر، چہ نیم راہ گسر کپانیں۔ ہمے کہ شنگات نود و ساواڑ، شبین بی زلف بتکگاں تئی۔ بجنت بیگاہ رنگ رولا، گمان بی شنگ تئی گوشانے۔ بجنت بیگاہ رنگ رولا، گمان بی شنگ تئی گوشانے۔ اڑے نیم بالیں دل ءِ کپو۔ ادا چہ پد انشاءاللہ ما استیں خورفکان قدیمی مسیتے، کوہنیں تابع تابعانی مسیتے، اشی زیارت کنیں و اے چہ پد وادی شیس انشاءاللہ۔ اے واجہ مئے نثار جان ءِ روگا ءِ برزا۔ آ پرویز امام کاشاپی ءِ۔ وہ سرا یک درگی در کے نمبر دے بھائی آئے تھی۔ یک بلوچی درگی سنگت کو۔ پرویز صاحب ءِ نام ءَ کستیں یک چیزے ندر ایں کہ سنگ و ڈوک و دراج و داراں گوں ابر پرماتگے۔ واہگے جستاں مکاں چونیں ہنر پرماتگے۔ واہ سجا۔ من چہ پیم بے حال باں۔ مچا واہ یار۔ روچ ہمراہ وتی، ہر دو گام رند منا نوکیں سفر پرماتگ۔ واہ یار، منتوار، منتوار۔ سنگتان ما نادینتہ، سنگت ما جلان یار، نو سنگت، سنگت۔ ما اتکی وجہ ہے، دا وسیت چارگا بلے ایشا کسانی ٹکر کو دی۔ کوئی دیتا، کوئی دیتا میں سنگت کوئی چکا۔ ایر نیانی۔ نو کے بھی کہ ایر کہاں ای۔ سنگت ہما راہ کہ شتگا پدا ہما راہ ایر کپگا ہاں، حالانکہ ایشی ہستے برز سر کپگا ایک راہ ہستے اور ایر کپگا ہم راہ ہستے۔ یا نو اشا ایک عمر ساک وائی ایر کا سلامتی پدا ما وادی شیسہ انشاءاللہ۔ ماشاءاللہ، باز باز ماشاءاللہ جاگہ ہمودا ہے۔ انشاءاللہ مزید شمارا پیش داراں کہ وادی شیش او چی است۔